دروت و درہبات و سلامتی ءِ نیکیں واہگ منی بلوچ راج کہ دگنیا ءِ ہرچ ہند و دمگے ءَ جہمنند انت۔ مردم ءَ اگاں وتی جند ءِ گار و بیگواہ بئیگ ءِ ہبر بیتیں، گڑا منی جند ءَ وتی گار و بیگواہ بئیگ ءِ ہچ گم نہ انت۔ من یک عددی آں، یک مردمی آں، بلے منا وتی بلاہیں راجے و آئی زبان و آئی دود ربیدگ و آئی سرڈگار ءِ گار بیگواہ بئیگ ءِ گم منا نئیلیت۔ منی جان ءِ پٹاں بال دنت، منا ہبر پرمائی۔ ما جہان ءِ تہا مرچی چمشانکے دئیں، چاریں کہ ما کمو نئیں۔ ما ہمے کہ پاکستان ءِ تہا ایں، پاکستان ءَ زرتگ و وتی بہر کتگاں، ہمے چنڈ ءِ نیمگا چمشانکے دئیں کہ ادا یک استانے آ پنجاب کننتی۔ پنجاب ءِ تہا منی تئی بلوچ راج سک باز جہمنند انت۔ مئے شمئے بلوچ راج، مئے برات باز جہمننداں۔ او باز مردم و دوست و واجہ من جست کتگ انت، آہانی گوشگ انت کہ آ کساس 40 میلیون انت۔ استان پنجاب، بس استان پنجاب 40 میلیون انت، بس 4 کروڑ انت۔ او استان پختونخوا ءِ تہا 60 لکھ، 60 لکھ بلوچ جہمنند انت۔ مرچی آیانی گوما منی گپ و ہبر حال بیتا۔ پنجاب ءِ بلوچاں گوں ہمے گپ ہماہاں وت کتگ انت۔ مروچیگیں سندھ ءِ تہا جہمنندیں منی بلوچ راج ہم 1,500,000 ءَ چہ گیش انت۔ اے بلوچستان کہ ما رودرتکی بلوچستانی گوشیں، ادا ہم بلوچ بزاں 20 میلیون، بزاں 2 کروڑ بلوچ باں۔ و اے نیمگا کہ ما نشتگیں، ادا ہوں بلوچ باز انت، بازیں استانیا جاہمنند انت، بزاں خراسان جنوبی، بیرجند، بزاں کرمان، و ہرمزگان و سیستان بلوچستان و دگہ بازیں ہند و دمگیا ہم مئے بلوچ راج جاہمنند انت۔ و ما ادا ہوں سک بازیں، اگہ ہچ مہ بیں کساس ہم ادا ما بزاں 35 میلیون، 30 میلیون مردم انت۔ عربانی ملکا، افریقہ ءِ ملکا، روس ءِ نیمگا، سراسر جہان ءَ ما اگاں ہچ مہ بیں، ہچ مہ بیں، کم اچ کم ما 100 میلیون بلوچ ایں۔ صدیں میلیون بلوچ چنچک انت کہ وتی ماتیں زبان ءَ گپ جننت، وتی زبان ءَ گپ جننت۔ پنجاب ءِ تہا 100 ءِ توکا 20، 100 ءِ تہا 20 صدم بلوچی زاننت و 80، 100 ءِ تہا 80 ءَ وتی زبان چہ دست ءَ داتا۔ ہمے دابا پختونخوا ءِ تہا، ہمے دابا سندھ ءَ ما گندیں، مئے بازیں بلوچاں زبان اش دست ءَ داتا، سندھی زبان ءَ گپ کننت، سرائیکی زبان ءَ گپ کننت، پنجابی زبان ءَ گپ کننت، پشتو زبان ءَ گپ کننت۔ ہندوستان ءَ ہم بلوچ ہست انت کہ وتی زبان اش چہ دست ءَ داتا۔ عربی ملکاں بازیں بلوچ نشتگ انت و بازینیا ہم وتی زبان چہ دست ءَ داتا۔ باز کم مردم انت کہ وتی زبان اش دوست بیت و وتی بلوچی ماتیں زبان ءَ گپ جننت یا براہوئی زبان ءَ گپ جننت، وتی ماتیں زبان۔ ہمے دابا روس ءِ تہا یا دگہ جاگہ یا مئے شمئے ہمدا ایران ءِ دمگا ہمدا چنت بلوچ انت کہ بلوچی اش دوست بیت و بلوچی زبان ءَ گپ جننت۔ ما گندگا ایں آرت ءِ توکا واد انت۔ نی مارا اے ہمے ہیال ہمے بے تاہیر کنت و جیڑگ پرمائیت کہ اگاں ہمے دابا ما زبان ءَ چہ دست ءَ دیانیں، ہمے تیزی ءِ گوما مرچی پنجاب ءِ بلوچ، سندھ ءِ بلوچ، پختونخوا ءِ بلوچاں بلوچی سرپد بیتیں و من اش دوست بیتیں و منی زبان اش دوست بیتیں، مرچی چو من بزگ نہ بیتگ اتاں، منی مات و گوہار چو کم شرف و بے شرف نہ بیتگ اتنت۔ ما یک مشت اتیں، ہمدست و ہمکوپگ اتیں۔ پرچی آہاں چہ منا دیر کجام چیزا کتا؟ منی زبانش دستا چہ داتا، وتی ماتیں زبانش چہ دستا داتا، مرچی چہ منا دیراں۔ ہمے دابا دگنیا ء ہرچ ہند و دمگیا زبان کہ مارا چہ شتا بلوچاں چہ، گڑا مئے تہا دیری اتکگ، مئے تہا مزنیں ہنچیں چیز اتکگ کہ ما یک دگرا سرپد نہ بین، یک دگر مارا دوست نہ بیت، گڑا ما یک دگرا چہ دیر سستگ و دور داتگ۔ و مرچی ما ہمے دزبندی ء وتی راج ء گوما ہمے واسطہ کنیں کہ بیائے اے زبان ء بچار گار بیان انت۔ دنیا ء مرچی 100 میلیون جمعیت ء توکا 100 میلیون یک راجے بہ بی، آئی ء زانتکار تریں مردم ء 500 دانگ کتاب چاپ بہ بیت تو آ کتابانی زیروک مہ بی، اے بژنی گپے نہ، اے دردی گپے نہ۔ مرچی ما اے گپا جنیں کہ بیائے مئے زبان ء زیرے، بیائے مئے ناماں زیرے، بیائے مئے دود ربیدگاں زیرے، مارا ہمے بیم ء ما دنیا ء سرا کہ چمشانکے دئیں گندیں، مئے جان ء پٹ بال گرنت، مارا انم بے تاہیر کنت، ہبر پرمائیت، نبشتہ کنگ پرمائیت۔ اے چیزے ما درستاں توار کنیں، وتی براتاں توار کنیں، بیائے مئے زبان ء، مئے نام ء، مئے دود ربیدگاں بزیرے کہ اے گار بیان انت، نزور تران انت۔ چک راجے کہ بہ بیت گنگ نہ مانیت، نہ مانیت، مانیت پہ ادارکی بزاں زندگ ء مردار۔ سید ء اے گپ پہ پلپٹگ جتگ، پہ بزگی جتگ، پہ ہون اوکارتگ و جتگ۔ ہمے ہاترا ما دزبندی کنیں، ما پریات کنیں، شاعر، ادیب ہمے گپا جناں، درست وتی زبان ء گپا جناں، وتی راج ء گوما دزبندی کننت کہ بیا، جہ بہ جاں بے ساری ء بے ذاتی ء شہمات کن کہ تئی بیگواہی ء سامان سرجم بوتگ انت۔ رودرتک ء دنز و تامور و مج و لوڑاں بزیں تئی چراگیں دیدگانی روشنائی چانپتگ۔ شمیاں رو ایر شت ء ترانگ ماں زردا درچتگ کہ نریں زوراکیاں چو آس گواریں جمبرا ماں دیار سوچیں لیواری نیم روچاں گرستگیں ہنگریں درد کرتگ ات بے وسیں کلانی سرا۔ ما اے گپا جنیں، بیا، بیا وتی بلوچی ء زیریں، وتی بلوچ بئیں، وتی ناماں زیریں، وتی ہاکا دوست داریں، وتی براتاں دوست داریں، تپاک بئیں کہ ما شما بلکیں چہ بزگ، گار و بیگواہی و بزگی ء چہ پشت بکپیں تو آیوکیں پدریچ ء تپاکی ء کلوہ دات بکنیں۔ ہست و سلامت بات۔